الله الرحمن الرحيم. الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. الفيديو اليوم هو نموذج الثاني من نماذج التحضير للامتحان الإقليمي الموحد السنة السادسة ابتدائي، يتعلق الأمر بامتحان موحد خاص بمادة اللغة الفرنسية. Le texte. نقراو هاد prière de ne rien écrire sur cette feuille، يعني ما تكتب والو على هاد الورقة اللي بغا يعطيوك بالنسبة لهاد الامتحان هذا، بمعنى بغيت تكتبو في ورقة معزولة. Le texte. Nabila et Morad sortent de leur classe à 18h. Elles veulent rentrer vite pour regarder les dessins animés. En route, elles regardent les gens qui se pressent pour acheter des dattes et des galettes. Arrivés à la maison, les enfants demandent à leur maman qui les attendait devant la porte « Qu'est-ce qui se passe ?» Qu'est-ce qui se passe? La maman leur répond « Mais vous ne savez pas demain ce Ramadan, Inch'Allah. » Je répète pour expliquer les mots qui apparaissent un peu plus difficiles. Nabil et Morad sortent de leur classe à 18h. يعني نبيل ومراد خرجوا من لا كلاس ديالهم، تيخرجوا مع 6 العشية 18h يعني 6. Elles veulent rentrer vite pour regarder les dessins animés. بغاو يخرجوا بسرعة باش يمشيو يتفرجوا في الرسوم المتحركة. قلنا بيرجعوا les dessins en route في طريقهم. Ils regardent les gens qui se pressent pour acheter des dattes et des galettes. يعني تيشوفوا هما بجوج تيشوفوا الناس على عجل باش يشريو ومستريسين باش يشريو التمر والفطائر. Arrivé à la maison لاحظوا اس شكون هما اللي arrivé à la maison عند وصولهم إلى المنزل. Les enfants demandent à leur maman qui les attendait devant la porte. تيعاودوا ملي وصلوا للدار عاودوا لماهم اللي تتسناهم أمام باب المنزل Qu'est-ce qui se passe? اش اللي داز؟ La maman leur répond Mais vous ne savez pas demain sur Ramadan Inch'Allah. واش ما عرفتوش بأن غدا غادي يكون رمضان إن شاء الله الرحمن الرحيم. جبيلو لو جورنال دو نور، يعني الكاتب جبيلو منين المقال جا من لو جورنال دو نور. La question, bien les questions. Quand les enfants sortent de l'école, quand متى امتى خرجوا تلاميذ من المدرسة. Les enfants sortent de l'école à 18h. لاحقا نكتب الأجوبة في ورقة معزولة باش نتقدنا وننظمو العمل ديالنا. La question numéro 2. Pourquoi veulent-ils rentrer vite à la maison؟ علاش بغاو يرجعوا يعودوا للمدرسة بسرعة؟ معروفة سي نشوفو la question numéro 2. Pour regarder les dessins animés. راه ما كاينة في النص animé. 3. Que regarde-t-il en route؟ اش شافوا في الطريق؟ شافوا هادوك الناس اللي تيشريو qui se pressent et qui achètent des dattes et des galettes. Elle regarde les gens qui se pressent pour acheter des dattes et des galettes. هتنزلوا من النص اللي قدامي. 4. La question numéro 4. D'où
itérer le texte. D'où itérer le texte؟ منين جبنا هذا المقطع هذا؟ ممن أو من أين أخذ هذا المقال أو هذا المقطع نتاع النص اللي هو يعني النص؟ أخذ من لو جورنال دو نور. لاحظوا لو جورنال دو نور. لو تكست est tiré du العنوان لو جورنال دو نور راه مكتوبة لو جورنال du Nord. 5. Que dit la mère à ses enfants? Que dit la mère à ses enfants? اش قالت لهم في الجواب؟ فاش جاو قال لها راه عليك كيسكي سو باس، قالت لهم مي الجملة ديالتها داكشي باش درنا بين مزدوجتين مي vous ne savez pas. مع جاهم عجب الناس على عجب باش يشريو التمر ويشريو الفطاير. vous ne savez pas vous ne savez pas demain sera le ramadan Inch'Allah. نديرو نكملو مزدوج حيت ماشي القول ديال شي حد، هذا القول تاع الأم، أي قول تاع شي حد تنديرو بين مزدوجتين. 6. Donne un titre à ce texte. عطي واحد العنوان من عندك. اش غادي نقولو؟ الله مثلا بحكم انه تيهضر على السرعة وكذا كذا، في الاخر قالت رمضان، نديرو رمضان. وشي حاجة منكم اش تنقول؟ رمضان الشهر المقدس، لو رمضان ساكري مثلا، لو موا ساكري، الشهر المقدس ساكري مثلا. فهمنا؟ قلنا واحد يشوف واحد العنوان اللي مناسب له. مثلا هنا عطينا رمضان. Activité de langue. Lexique. Trouve le contraire des mots suivants. اللي عقدتو l'antonymie لو كونترير. Vite. لاحظوا هنا يعني لا بارتي نيميرو 2 ou bien le paragraphe numéro 2. النوبة الأولانية compréhension du texte, c'est le paragraphe numéro 1. دوكا l'activité de langue. أول حاجة بداو بها lexique. 1. Trouve le contraire des mots suivants. Vite. Vite شنو le contraire ديالها؟ lentement. بسرعة ببطء. شي حاجة أخرى. acheter بغيت نشري بغيت نبيع. vendre. اوكي. hier هي نتاعت demain غدا، بالنسبة اليوم غدا يعني hier البارحة. هاكا ندوزو السؤال الثاني. كلاس سولون l'alphabétique. غادي سولون لوغدر الفابي غادي نرتبو هاد الكلمات وفق الترتيب الأبجدي باش غادي نعرفوه. غادي نعرفوه بالحروف الأولى A B C D E F. باش غادي نبداو هنا P P R، كاينة P R S. الحروف اللي بادين بي هما الأولين، هما P مع R مع P. هذا الأول، هادو بجوج خاصهم يكونو في الأول. نشوفو شكون اللي بيسبق في هادو. M N O P Q R M N O P Q R. شكون اللي بيسبق؟ M N كاينة P O M N O P M N O P Q R. كاينة أو هي الأولى عاد R. تنشوفو الحرف الأول هو P، ومن بعد الحرف الأولاني تنشوفو الحرف اللي تاني بريسون. شكون اللي سابقاش أو يعني بورت. كاينة بريسون هذا الثاني، بريس ماشي بريسون، هذا باش تنجم. دونك هو عاد تبعها شكون؟ ار بي كيو ار. دوك هاد الاول اللي بادين بي حنا بدين مشاو. دوكا نشوفو هادو شكون اللي سابق فيهم الحرف الاول، واش اس ولا ار؟ ار هي تتسبق يعني غوغاردي. ها هي. عاد بغينا نرتبو دروكا اللي بغينا نرتبو اللي فيهم اس في النوبة الاولى.
اس هنايا كاينه اس ا وكاينه اس او. عادي بان اس ا حيت ا اس متشابهين. على الحرف الثاني واش ا ولا او اللي سابقه؟ ا سافي. عاد سورت. هيا بورت حيت او سابقه ار. ام ان او بي كيو ار نفس الحرف هو. والثاني اللي سبق هو او عاد ار، وبالتالي هاد الكلمه هي سابقه عاد هادي. عاد تبعها اللي تابعينهم بار بي كيو ار ار اس اس بجوج. شكون اللي سابق بالحرف الثاني؟ فاش يتشابهوا في الحرف الاول تندوزو للحرف الثاني، الا تشابهوا في الحرف الثاني تندوزو للحرف الثالث وغادي هكا. دونك هذا هو الترتيب. ندوزو لا غرامير. La grammaire relève du texte une phrase contenant un complément circonstanciel de lieu. بين واحد المكان كومبليمون يعني ظرفو دو طون. هنا دو طون يعني زمان. كومبليمون سيركونسونسيال دو طون. دو طون راه كاينه الجمله الاولانيه نبيله اي مراد سورت دو لور كلاس ا 18 نديرو غرامير. دوزو قلنا غرامير نشوفو كومبليمون سيركونسونسيال دو طون. عطاوها لنا ها هي. نبيله اي مراد sortent de leur classe à 18 heures. À 18 heures. C'est le deuxième الجملة الثانية. Une phrase contenant un complément d'objet direct. Directement ما كاين فيه لا préposition لا والو. غنشوفو شي جملة. Ils veulent هادي نتبع 18 heures كاينة ils veulent rentrer. Directement ils veulent rentrer. بغاو يعودو بسرعة. Ils veulent rentrer. هي complément circonstanciel direct COD يعني elles veulent هادي elles veulent rentrer. هي تابعة في السطر الأول. إلا رجعتو للنص كاينة في السطر الأول. elles veulent rentrer. نمشيو لا question numéro 2. Dans cette phrase remplace le mot souligné par le pronom il. هاد le mot souligné par le pronom il. هنا إل إلا لاحظتو لي زونفون تتعوض ال افيك اس. هنا بغا يديرها بال واحد يعني بحال قلنا عملية التحويل أو الصرف. هنا il demande شتيها هنا لي زونفون دوموند ان تي. هنا بتكون دوموند elle demande à sa maman à leur maman. الأمهاتهم هو غير المو à sa maman H qui les attendait. Qui l'attendait. Qui l'attendait اللي تتنتظرو. qui l'attendait هنا في l'imparfait. qui l'attendait devant la porte. ok. هاي elle demande هنا les enfants demandent هما المهم طلبوا من المهم كي les attendaient devant اللي تتنتظروهم. هاكا هنا il demande يعني غير واحد دوند لمو اللي تتنتظرو. هاد ال هادي كانت هنا لي نتاع لي زونفون وهنا ال وحده. lui attendait devant la porte أمام الباب. يعني صرفنا هنا الأفعال. oui transforme cette phrase déclarative en phrase. هادي جملة عادية فهمنا. ديكلاراتيف بدنا نحولوها لاش الجملة استفهامية باش دو فاسون يعني خاص قالك تعطينا جوج طرق. هادي جملة ديكلاراتيف بدنا نعطيوها جملة استفهامية. لا مامون اتوندي دوفون لا بورت. النوبة الأولى شنو هي الطريقة الأولى؟ ديما تنزيدو اسكو. 3 الطريقة الأولى في طرح فاش تكون عندنا واحد الجملة استفهامية تتكون سابقة بإسكو. إسكو متنساوش هاد التخي دينيو هنا. إسكو لا مامون attendait devant la porte.
هذا السؤال. est-ce que la maman attendait devant la porte. هنا تنعاودو نقدرو نقلبو l'inversion du sujet. La maman attendait-elle devant la porte. La maman هذا نموذج تاني. هذا واحد. La façon de. La maman attendait-elle devant la porte. فهمنا. Mais les adjectifs indéfinis à la place qui convient. À des adjectifs indéfinis même, tous, chaque. هنا matin. واش نديرو même matin, tout matin, chaque matin. غادي نديرو chaque matin. ها هي. Chaque matin, la maman donne la réponse à la même réponse à tous ses enfants. جميع الأولاد ديالها الأبناء ديالها. Écris le nombre en lettres. 897 897 قاعدين نكتبوها في ورقة معزولة. Numéro 5. 800 804 880 880 17 élèves sont à l'école durant 172 jours. 172 durant l'école. Là, à l'école durant 172 172 jours du premier semestre. Du premier semestre. Ok? Nmشيو l'exercice numéro. Bien la conjugaison. Relève du texte une phrase dont le verbe est conjugué à l'imparfait. غادي نجبدو من النص جملة اللي فيها واحد الفعل à l'imparfait يعني في البارفي. شكون هي هاد الجملة اللي فيها الفعل à l'imparfait؟ راه مكتوبة تما يعني relève 1. La maman qui les attendait. نشوفو في السطر الرابع. Alors maman qui les attendait. حيت علاش هما كي les attendait devant la porte. Ok. Numéro 2. Conjugue les verbes autant indiqués. Les enfants finirent leurs travaux. في الباسé récent. Les enfants viennent de finir. غنحاولو نكتبوهم غير هنايا إلا قدونا. Viennent, les enfants viennent. récent يلا جاو. لا يلا كملوا. Viennent de finir. تنديرو viennent de finir. Nous s'appuyer sur le banc de la chaise. غادي نديرو présent. Nous appuyons. La maman partir demain au marché. Partir في le futur simple. في la maman. Elle partira.
D. Prendre votre petit déjeuner rapidement. Prendre l'impératif deuxième personne pluriel. يعني vous. Prenez. Vous prenez votre petit déjeuner rapidement. 3. Transforme les phrases suivantes au temps demandé. Morad et Nabil sortent de leur classe à 18h. Morad et Nabil sortent de leur classe à 18h. شكون هو اللي بغينا نبدلو sortent. اش غادي نقولو sont sortis بجوجهم في المود كا دونك sont sortis passé composé. Sont sortis. La maman attendait devant la porte. بغينا نديرو في البريزون. La maman انا كاينه في l'imparfait. اش غادي نديرو بغينا نقلبوها للبريزون. Attend. Ok. Deuxième, l'orthographe. 3. Complète par là. Avec la proposition là, c'est l'endroit. Ou là, l'article défini. Ou, c'est l'endroit aussi. حيث أو للمكان. هنا la maîtresse. La maîtresse. Et là. La maîtresse est là. إنه هناك. مكان. كاينة لهيه. Il demande aux élèves où est leur cartable. أين المحفظات ديالهم. Dans l'armoire ou sur le canapé. 2. Mets au pluriel les mots entre parenthèses. Le gardien ouvre le portail de l'école. Le gardien ouvre les portails. Au pluriel. Les portails avec S à la fin. Les portails. L'élève cache le trou sur sa feuille. L'élève cache les trous. Complète avec ce et ce. Matin, là, qui prépare ce matin de sabah. Ce matin-là, ou dak sabah. Ce qui, حنتكينا يا الضمير على أولئك. Ce qui se prépare. هنا الفعل. هنا تنزيدو ليه باش نكملو ليه pronominal. Qui se prépare vite auront une date. Expression écrite. Pour compléter l'histoire, enrichis le texte avec les mots suivants. Rapidement, accueil, cours, enfant, la télévision, les écoliers. أنا واحد الأماكن هنا خاويين نعمروهم باش بعد الكلمات اللي معطيين لينا. La maman واش cours, enfant ما كايناش بعدا accueil le verbe. Accueil. Accueil quoi تستقبل شكون les écoliers non la maman ses enfants الأبناء ديالها. devant la porte كما شفنا في النص devant la porte. ok les écoliers حنت enfants زيناها. هنا الجمع اللي باقي هو les écoliers هيا prennent quoi prennent كاين هنا vite prennent rapidement هيا rapidement leur soupe et court vite pour regarder la télévision. نمشيو للسوجي sur 4 points. هنا على 7 أنا 4. Nabila et Morad veulent faire le premier jour du Ramadan. La maman leur donne des conseils. Raconte ce que leur dit la maman en 4 phrases. Nabila et Morad veulent faire le premier jour. بغاو يصوموا النهار الأول في رمضان. La maman leur donne des conseils. الأم ديالهم عطاتهم واحد النصيحة. Raconte ce que leur dit la maman 4 phrases. عاودوا لنا يحكيو لينا داكشي اللي بتقول لهم الأم في 4 الجمل فقط. تكون منظمة لا أقل ولا أكثر. ما عادش نعطيكم الأجوبة نتاع الامتحان كامل بحال هادي رسالة. حاولوا تدابزوا حاولوا ديروا الترجمة. فكروا في أفكار. حتى نتوما تعلموا ماشي تنوضوا تشوفوا غير التصحيح دائما.
دوكا راه الامتحان كله هو راه ممكن تجيبو فيه الا 4 النقاط، ممكن حتى هي تجيبو لنا 2 النقط. انا بالعاني انني نخليكم تجاوبوا راسكم، وإلا شي واحد ممكن شي واحد يقد هاد لو سيجي وصيفطوا ليا في التعليقات ونعطيه التصحيح ونجاوبوا صافي تراسلوا معايا. نخليكم حتى نتوما تفكروا، مابقاش نعطيكم الاجوبه. هاد لو سيجي هو عندكم، كتبوه وصيفطوه في التعليقات وانا نجاوبكم ونعطيكم النقطه ديالي. ما تنساوش الله يجزيكم بخير تحطوا التعليقات والملاحظات ديالكم على الطريقه باش حطينا امتحان، واش هي هذيك، واش خاصها شي حاجه، ياك ما تنزرب ياك ما تنزربش الى غير ذلك. هذه الحاجه الاولى. ما تنساوش كذلك تضغطوا على اللايك باش تشجعونا نزيدوا ان شاء الله نماذج اخرى تساعدكم لاستعداد الامتحانات. ما تنساوش توضعوا اللي هذه في صالحكم، توضعوا تضغطوا على زر الجرس باش اي فيديو طلعناه يعني رفعناه للقناه يوصلكم في الحين تستافدوا منه اكثر. باقي ان شاء الله امتحانات كتار، ولكن حتى حنا ما غاديش نديروهم حتى تشجعونا باللايك. ما تنساوش كذلك تابوناو يعني تشاركوا في القناه. ونشكر الجميع، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.